سلام زهره جان. ببخشید، اینجا شلوغ، نمی‌شه صحبت کرد. وای.